پر سائين ڪٿي ڪٿي پير به ڪم ڏئي ويندا آهن. هير ته ٿيندي آ جڏهن اهل علم ماڻهو اسٽيج تي بيهي ڪوڙ هڻي. قصو ٻڌندا آهيو نه، مشهور قصو آ. پيران پير جو مريد مري ويو، ڌوٻي ڪپڙا ڌوئندو هوندو هو. انهي کي وڃي پوريو. ڪانڌي موٽي آيا. هاڻ قبر ۾ ڪو اهڙو سسٽم به ڪونه هو جو ڀلا موبائل کڻي اتي رکي پوء جيڪو کڻي ٽيم ٽيم تي پراڻي ڳالهه آ اڄ ڪلهه ته موبائل جو دور آ ڀلا هڪڙي قبر ۾ کڻي موبائل ڇڏين نيٽ جو سسٽم هجي ٻيو وري موبائل پاسي ۾ کولي اڌ ڪري جهڙو ويهي جيڪو ويهي ڏسي جيڪو لائيو پروگرام ته قبر ۾ ڪهڙو سوال جواب ٿو ٿئي هي ڳالهه تمام پراڻي آ جڏهن ته فونن جو سلسلو ئي ڪونه هو. پيران پير عبدالقادر جيلاني جو ڌوٻي مري ويو. وڏو مريد هو، ڪپڙا سائين جا ڌوئندو هو. قبر ۾ پورڻ کان بعد ۾ ڪانڌي موٽي آيا، منڪر نڪير آيا سوال ڪرڻ. منڪر نڪير سوال ٿا ڪن، من ربک؟ پيران پير جو ڌوٻي چوندو آ ته آئون پيران پير عبدالقادر جيلاني جو ڌوٻي آهيان. فرشتا پريشان. ائين باقاعدي جيئن اتان مون وٽ مووي موجود آ، موبائل ۾ موجود آ، مولوي صاحب تقريرون اڳي ته ڪيا ڪندا. اها تقرير مون شاهپور چاڪر واري مرحوم مولانا جي ٻڌي. محمد حنيف ملتاني او هن وقت مفتي اٿو، مفتي محمد حنيف قريشي. ان جي تقرير حاليه هاڻي طور ۾ هن سال ۾ 2021 ۾ تقرير ساڳي ان ڪئي آهي. چوندو آپ ڪيا سمجهتي هو پيران پير عبدالقادر جيلاني ڪي مريدون ڪو تم ني ڪيا وهابيو سمجها هي او پيران پير ڪي مريد ايسي هوتي هي پيران پير ڪي ڌوٻي سي جب ساري فرشتي سوال ڪرني آئي سوال ڪر رهي هين جو انداز به هو تقرير جو. جب سوال ڪرني والا آيا ڪهني لگا من ربک پيران پير ڪي ڌوٻي ني ڪها مين پيران پير ڪا ڌوٻي هون. فرشتا پريشان وري ٻيو سوال ڪي ٻي هن فرشتي چيو معنيٰ تون پڇين مون کي جواب ئي ڪونه ٿو ڏي. معنيٰ فرشتا ايڏا ويچارا ڪمزور هئا جو ماٺ ڪري بيهي رهيا. ڊڄي ڊڄي ٻئي وري فرشتي سوال. دوسري فرشتي ني سوال ڪيا، من نبيک؟ تو اس ني ڪها تجهي معلوم نهين هي مين پيران پير ڪا ڌوٻي هون. پريشان وري هن کي چيائين تو سوال وري سوال ڪري مت جواب ڏي. هي ڪهڙي فلم آ؟ پھر فرشتي ني سوال ڪيا ما دينک تيرا ڪيا دين هي؟ اس ني ڪها مين ني ڪه ديا مين پيران پير ڪا ڌوبي هون مجھ سي سوال نه ڪرو ميري پاس يه هي جواب هي اس جواب ڪي سوا ميري پاس ڪوئي بات نهين هي مجھي سوالون ڪي جواب نهين آتي مين تو اڻ پڙھ هون مين تو پيران پير ڪي ڪپڙي ڌوتا ٿا مين ڌوبي هون ميري پاس يهي جواب هي. فرشتي ساري پريشان هو گئي الله رب ڪريم ڪي پاس چلي گئي الله يي ڪون سا بندا آيا هي سوالون ڪي جواب نهين the رها. ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوڪل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. من يطع الله ورسوله فقد رشد وقد اهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. हम्दो सना किबरियाई अज़मत वॾाई रब करीम खे जुगाए जेको कुल काइनात जो अकेलो ख़ालिक़ मालिक आहे, बेहिसाब लातादाद दुरूद सलाम आक़ा दो जहां मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वालही वसल्लम जे नामे नामी इस्म गिरामी ते ज़रा प्यार मोहब्बत सां चओ सल्लल्लाहु अलैहि वालही वसल्लम। पाणी जो गिलास भरे रखो, जी जो पोयां को पखो रखो, ॾाढी गर्मी। हाज़िर हाज़िर। मुअज़्ज़िज़ सामीन, बिरादरान इस्लाम, वाजिब एहतराम दोस्तों, बुज़ुर्गों, अल्लाह सुब्हानहू व तआला ईमान वारनि जे लाइ दुनिया में बि इज़तूं रखियूं त आख़िरत में बि उन्हनि जे लाइ वॾी नेमतुनि जो ऐलान कयो। अज़ीज़ो, ही सभु मामला, सभु बहितरियूं, इज़तूं, नेमतूं अल्लाह जी रसूल जी ख़ुशनुदी, मालिक हक़ीक़ी जूं मुहब्बतूं तॾहिं असांखे नसीब थींदियूं जॾहिं असां पंहिंजे नफ़्स ते कंट्रोल कंदासीं, पंहिंजी मर्ज़ी छॾे करे अल्लाह ऐं रसूल जे मर्ज़ी मुताबिक़ ज़िंदगी गुज़ारींदासीं। थोरा ई माण्हू आहिनि, कलील माण्हू आहिनि जेके पंहिंजी ज़िंदगीअ खे अल्लाह ऐं रसूल जे हुकुम मुताबिक़ हलाइनि था, पर अक्सरियत उहा आहे जेका पंहिंजे नफ़्स जे ख़्वाहिश मुताबिक़ हले थी। हाराए वियो, नुक़सान में वियो, भुलिजी वियो, तबाही बर्बाद थी वियो, जंहिं ज़िंदगी पंहिंजे नफ़्स मुताबिक़ पंहिंजी मर्ज़ी मुताबिक़ गुज़ारी। मूं जेका आयत सगोरी तिलावत कई आहे, انهي ۾ الله تعالي نفس مطمئن جو ذڪر ڪيو آهي. نفس جا ٽي قسم آهن جيڪي علماء ڪرام، مفسرين، ساڃاهه وند شخصيتن ذڪر ڪيا. نفس اماره، نفس لوامه، نفس مطمئنه. نفس اماره ان کي چئبو آهي جو جيڪا گناهن ڏي ماڻهو کي راغب ڪري. ٿورو پوئتي هٽايو ته آواز ٿورو پوئتي هٽائي رکوس. مڙئي هلڪي هوا لڳي نه ته آواز وري ان ۾ اسپيڪر ۾. نفس اماره ان کي چئبو آهي جيڪا نفس گناهه ڏي راغب ڪندي آهي. جي چار دوست ملي ويا هڪ ٻئي کي صلاح نه هوندي آهي اسان هي ڪم ڪندا آهيون تون به ڪر مڙئي خير آهي. ٻين کي ڇا ٿيو آهي جو توکي ٿيندو؟ دنيا ڪم الائي ڇا ڇا پئي ڪري، مزا پيا وٺن، تون اتي ئي مسجد جي ڪمري جي ڪنڊڙي ۾ پيو آهين، ڪجهه ٻاهر نڪر ته خبر پئي. پوء چاهيندو آهي ته ان سان گڏ نڪري پوندو آهي. معنيٰ نفس جيڪو برائي ڏي انسان کي راغب ڪري ٿو. ۽ نفس لوامه ان کي ملامت ڪندو آهي ته نه نه ائين متان ڪرين. اهو الله تعاليٰ انسان جي اندر ۾ ئي سسٽم رکيو آهي. جيڪر تو غلط ڪم ڪيو ڏسجي پئي ته خوار ٿي وڃي. جي تو چوري ڪئي ٻڌجي وين ته پوليس کان وٺي ڪورٽ ڪچهري ان کان بعد ۾ اخبارن ۾ ميڊيا جو دور لڳو پيو آ خوار ٿي ويندين. دنيا ۾ جيڪي به ماڻهو توکان نفرت ڪندا. جيڪڏهن تو ڪو غلط ڪم ڪيو، ڏوهه جو ڪم ڪيو، لڪي لڪي ڪي پر ڪنهن ڏسي ورتو ته پوء تنهنجو ڪهڙو حال ٿيندو؟ ٻي وڏي ۾ وڏي نفس لوامه ملامت ڪندي آ ته دنيا ۾ ته توکي ڏسن يا نه ڏسن پر الله ڏسي پيو سڀاڻي جواب ڪهڙو ڏيندو؟ اها نفس برائي کان روڪي ملامت ڪندي آ ته غلط ڪم نه ڪجان. اندر جو ضمير انسان کي ان ڳالهه تي مجبور ڪندو آ ته اهو ڪم نه ڪر. پر نفس مطمئنه اها سڀ کان بهترين نفس جو قسم آ. اطمينان واري نفس، مطمئن نفس، صالحين جي نفس. ولي الله جي نفس، نبين جي نفس، مطمئن نفس، جنهن لاء الله تبارڪ و تعالي انعام ۽ اڪرام جو اعلان ڪيو ۽ نفس مطمئن جي لاء دنيا ۾ ته الله عزتون رکيون پر خاص طور تي جڏهن ان جي موت جو وقت قريب ايندو آ ان جي لاء خوشخبريون ٿينديون آهن. آسمان ڪنا فرشتا اچي ويندا آهن. روح ڪڍڻ وارا فرشتا وڏي پيار ۽ محبت سان پيش ايندا آهن. هي اهو ٽيم هوندو آهي جيڏي مهل اسين ميتن جي مٿان ويهي ياسين جو ورد ڪندا آهيون. ساهه نرگهٽ ۾ هوندو آهي. ڏکيو ٽيم هوندو آهي. پنهنجا بيوس مٿان ويٺا نهاريندا آهن، ڪن ته ڇا ڪن. هي هن دنيا مان وڃڻ وارو مايوس نظرن سان نهاريندو آهي. نه ابو ڪم پيو اچي، نه ادو ڪم پيو اچي، نه امان ڪم پئي اچي، نه ادي ڪم پئي اچي. ڪير وسيلو نٿو ٿئي، ڪير علاج نٿو ڪري. ڪو موت جي منهن مان بچائي ڪونه ٿو سگهي. هتي اطمينان جي ضرورت آ. هتي اطمينان ڏيڻ جي ضرورت آ. هتي آٿت ڏيڻ جي ضرورت آ. ڪير آٿت ڏي؟ هي نفس مطمئنه جي لاء الله بندوبست ڪري ڇڏيندو آ. اعلان ٿيندو آ. هي مايوسي جو عالم آ، پر هاڻي سڪون ملي ويندو آ. فرمائي يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربک راضية مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي. او اطمينان واري جان، تون غم نه ڪر، پريشان نه ٿي. دنيا جون ساريون تڪليفون ختم ٿي ويون، ساريون آزمائشون ختم ٿي ويون. تنهنجا رشتيدار توکان ٽٽي پيا وڃن، مٽ مائٽ ڇڏي ڪري تون پيو اچين، پر اطمينان واري نفس، تون مايوس نه ٿجان، فڪرمند نه ٿجان. يا ايتها النفس المطمئنه، او اطمينان واري نفس، ارجعي الي ربک راضية مرضيه، تون موٽي اچ پنهنجي رب ڏي راضي ٿي ڪري خوشي سان. تون غم نه ڪر، تنهنجي موت جو ٽيم آ، تون نڌڻڪو ناهين، تنهنجي غم جا معاملا ختم ٿي ويا. مٽ مائٽ تون ڇڏي پيو اچين، هتي ويڳاڻپ نه ٿيندي آ، هتي اجنبيت نه ٿيندي آ، تنهنجو رب توکان راضي ٿي ويو آ. هاڻي هلي آ، تون جنت ۾ داخل ٿي پئه، ڇو جو پوري دنيا ۾ جيترو وقت زندگي تو گذاري آ، اطمينان واري زندگي گذاري آ، نفس مطمئن واري زندگي گذاري آ. ڏکن جو ٽائيم ختم ٿي ويو، آزمائشون به تو تي آيون، تڪليفون به تو تي آيون. تڪليفن جي ٽيم تي تو صبر ڪيو آ، سک ۾ خوشين جي ٽيم تي تو نعمتن جي ٽيم تي شڪر ڪيو آ. يا ايتها النفس المطمئنه، او اطمينان واري جان، تون غم نه ڪر، هلي آ، تون اطمينان سان الله جي جنت ۾ داخل ٿي پئو. ارجعي الي ربک راضية مرضيه، موٽي آ پنهنجي رب ڏي راضي ٿي ڪري، خوش ٿي ڪري. فادخلي في عبادي وادخلي جنتي، داخل ٿي وڃ منهنجي ٻانهن ۾. ڪهڙا ٻانها؟ الله جا پاڪيزه نبي آهن، ولي الله آهن، شهداء آهن، نيڪ ٻانهن ۾ تون اچي وڃ. الله پاڪ نيڪن سان گڏي ڇڏيندو آهي ۽ جا روح پاڻ ۾ ملي ويندا آهن. اولئک مع الذین انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. الله پاڪ فرمائيندو انهن جي روحن کي، انهن جي ڪٺ کي، انهن جي جوڙ کي، سڀني کي گڏي ڪري جنت الفردوس ۾ آئون رهائيندس. اولئک مع الذین انعم الله عليهم من النبيين، اهي نبين مان هوندا، والصديقين، صديقن مان، سچارن مان هوندا، والشهداء، شهيدن مان هوندا، والصالحين، نيڪوڪارن ۾ هوندا. الله فرمايو سڀ کان وڌيڪ بهترين جوڙ انهن جو. فائدو ڪنهن کي ٿيو؟ اطمينان قلب کي، مطمئن قلب، جنهن پوري زندگي الله جي رضامندي لاء گذاري آ، جنهن جي محبت رب ڪريم سان آهي. تڪليفون اچي ويون، پريشانيون اچي ويون، ڏک اچي ويا، سڀ برداشت ڪيائين، نه وحده لا شريڪ جي نعري تان هٽيو، نه سيد الڪونين صلي الله عليه وسلم جي ٻڌايل شريعت کان هٽيو آ. هاڻي هن کي الله تبارڪ و تعالي پهرين مرحلي ۾ موت کان بعد ۾ هي قبر جي معاملي ۾ انسان فوت ٿي ويندو آهي، قبر ۾ تدفين ٿي ويندو آهي، قبر ۾ داخل ٿيندو آهي. موت جي ٽيم تي به خوشخبري ملي آهي، هاڻي قبر ۾ داخل ٿيڻ کان پوء به خوشخبريون شروع ٿي ويون. سڀ کان پهرين ٽي سوال ٿيندا. هي اطمينان قلب کان سوال، هي سوال ته سڀني کان ٿيڻا آهن، پر جواب ڪير ڏيندو؟ ڪامياب ڪير آ؟ قلب مطمئن ڪامياب آ. ٽي سوال اهم ٿيندا، توکي به خبر آ ته مونکي به خبر آ. سڀ کان پهريون سوال ٿيندو من ربک، ٻانها ڏي خبر تنهنجو رب ڪهڙو آ؟ جنهن هڪڙي رب تي ايمان آندو، پوري زندگي ۾ هڪڙي رب ڪريم جي پرستش ڪئي، ان جي نالي تي نذر و نياز ڪئي، ان جي سامهون جهڪيو آ، ان جي لاء رڪوع سجدو ڪئي، الله سبحانه وتعاليٰ ان تي ثنائي ڪندو، هي چوندو ربي الله، منهنجو رب الله آهي. پهريون جواب ۾ ڪامياب ٿي ويو. فرمائي ٻيو سوال ٿيندو، من نبيڪ، تنهنجو نبي ڪير؟ هي ايمان وارو آ، هي مؤمن ٻانهو آ، هي مطمئن قلب آ، هي چوندو محمد رسول الله صلي الله عليه وسلم نبي، محمد ڪريم منهنجو نبي آ، ڇو ته رسول ڪريم صلي الله عليه وسلم جن کان سوا ٻئي ڪنهن جي به هن پوئواري ڪانه ڪئي هئي ۽ ٻئي ڪنهن جي اطاعت نه ڪئي هئي. هر مسئلي ۾ رسول ڪريم صلي الله عليه وسلم جن جي فرمان جو انتظار هوندو. جتي رسول ڪريم حلال ڪيو آهي ان کي حلال سمجهئين، جيڪي حرام ڪيو آهي پاڻ ڪريمن ان کي حرام سمجهئين. پوري ڪائنات هڪڙي پاسي ٿي وڃي پر سيد الڪونين جو فرمان هڪڙي پاسي آهي. هي ڪامياب ٿي ويو جيڪو چوندو محمد ڪريم منهنجو نبي آهي. ٽيون ڪهڙو سوال آ؟ ما دينڪ، دين تنهنجو ڪهڙو آ؟ چوندو الاسلام ديني، دين منهنجو اسلام آ. سارن اديانن جي مٿان اسلام دين آ. ڪيتريون مون کي لالچون ڏنيون ويون پر منهنجي دين کان نه ڦريو آهيان. ڪلمي کي مون ڪونه ڇڏيو آ. الله قبر ۾ ڪامياب قرار ڏنو آ. ڪامياب ٿيڻ کان بعد ۾ اعلان ٿيندو آ رب ڪريم جي طرفان، او فرشتو! منهنجي ٻانهي سچ چيو آ، وافرشوه من الجنة والبسوه من الجنة وافتحوا له بابا من الجنة، ان جو بسترو جنت مان آڻيو. هي ريشم جو بسترو اچي ويندو آ، هي نرم ملائم جنت جو فرشتو اچي ويندو آ، بستري تي خبر فرمائيندو، وافرشوه من الجنة والبسوه من الجنة، پوشاڪ جنت جي پارايوس، بسترو جنت اچي ويو، پوشاڪ جنت جي پارائي وئي. وافتحوا له بابا من الجنة، جنت مان کڙڪي ڪڍي ڏيوس، دروازو ڪڍي ڏيوس، جيڪا جنت جي هٻڪار، جنت جون ٿڌيون ٿڌيون هوائون قبر ۾ پهچن. هن جي قبر کي گل ۽ گلزاري بنايو ويو آهي، هن جي قبر کي جنت جي باغ مان باغ بنايو ٿو وڃي. جيستائين نظر کڻي ايستائين نظر کٽي وڃي، پر ايڏي قبر ڪشادي ٿي ويندي. اهو ڇا ڪير لاء؟ نفس مطمئن جي لاء. پر اهو شخص جيڪو زندگي پوري گناهن ۾ گذاري، نه واعظ، نه نصيحت، نه تبليغ، نه عالم، نه فاضل، نه ڪنهن نبي جو چوڻ ڪئي، هن زندگي ۾ دل جي مرضي مطابق جيئن چاهين تيئن ڪئي، جيئن دل چيو تيئن هليو. بابا دل کي خوش ڪرڻو آهي، معنيٰ الله جي احڪامن جي نافرماني ڪئي، جنهن ڏس ڏنو اتي وڃي پهتو. وڻ جي به پوڄا ڪري پيو، پٿر جي پوڄا ڪري پيو، مقبري جو، بٺي جي، انسانن جي، ويندي جانورن جي عبادت، ڪٿي ڪٿي جانور پوريل آهن. توهان ٻڌو آهي نه ته ٻلي جي قبر ٺهيل آهي، ماڻهو ان کي باقاعده طواف ڪري پوڄين ٿا. ڏاچي جي قبر آهي، ان کي ماڻهو ڦرن ٿا. جن ڏاچن جي قبر جي پرستش ڪئي، جن ٻلي جي قبر جي پرستش ڪئي، جن انسانن مئلن جي پرستش ڪئي، اهو جواب ڪيئن ڏيندو ته منهنجو هڪ الله آهي؟ هن جو الله هڪ هو ئي ڪونه. توحيد هن وٽ هئي ڪانه ڪا. هي ته شرڪ ۾ ٻڏي مري ويو، انهي حال ۾ استغفار به ڪونه ڪري سگهيو، توبه به نه ڪري سگهيو، رستا سارا بند ڪري آيو فلاح ۽ ڪاميابي جا. ان جي لاء پاڻ ڪريم فرمايو، قبر ۾ فرشتا پهچي ويا. منڪر نڪير سوال ٿا ڪن، من ربڪ، تنهنجو رب آ؟ چوندو هاء هاء لا ادري، مون کي ڪائي خبر ناهي منهنجو رب ڪهڙو آ. رب اڪيلي جي پوڄا ڪري ها ته اتي ٻڌايان ته منهنجو رب ڪريم آ. جنهن جي حڪم مطابق پوري ڪائنات هلندي آ، پوري ڪائنات جو خالق و مالڪ هو رب ڪريم آ، پر هن رب ڪريم جي عبادت ڪئي ڪانه هئي، چوندو هاء هاء لا ادري، مون کي ڪائي خبر ناهي. وري ٻيو سوال ٿيندو، من نبيڪ، نبي ڪهڙو ٿي؟ هاء هاء لا ادري، مون کي ڪا خبر ناهي. دين جي باري ۾ سوال ٿيو، چوندو هاء هاء لا ادري، مون کي ڪا خبر ناهي. الله پاڪ جي طرفان حڪم ٿيندو هن ڪوڙ ڳالهايو آهي. هن کي معلومات ڏني ويندي ته الله اڪيلو آهي ان جي پرستش ڪر پر جي دل ئي ڪانه ٿي هوندي ته پوڄا رب ڪريم جي ڪجي. هن پرستش ۽ پوڄا به ٻين جي ڪئي هئي. رسول ڪريم دعوت ڏئي ويو هو پر نبي ڪريم کي نبي سمجهيو ئي ڪونه هو. رسول ڪريم جي هوندي پنهنجي مرضي جا هن امام ٺاهيا، پنهنجي مرضي جا پير بنائين، جي پير چوي ته ان جو آکيو مڃڻو آ، جي نبي چوي ته ڪونهي مڃڻو، نبي کي تسليم ئي ڪونه ڪيو هن. نه دين جي باري ۾ معلومات هيس. حڪم ٿيو افرشوه من النار والبسوه من النار وافتحوا له بابا من النار ان جو بسترو جهنم مان آڻيو، وڇاڻو جهنم جو، پوشاڪ جهنم جي آڻيوس، دري جهنم مان کولي ڏيوس. هي اٻ ۽ باهه هن جي قبر ۾ اچي وڃي، هن جي قبر کي سوڙهو ڪيو ويندو آ، تنگ ڪيو ويندو آ، هڪڙي پاسراتي ٻي پاسراتي سان لڳندي آ، هن جي دانهن نڪري ويندي آ، ڪير ٻڌڻ وارو نه هوندو. ڇا جي ڪري جو هن مرضي پنهنجي مطابق زندگي گذاري آ. ڪاميابي ڪنهن کي ملي؟ جنهن بهتري جا ڪم ڪيا. پر سائين ڪٿي ڪٿي پير به ڪم ڏئي ويندا آهن. حيرت ٿيندي آ جڏهن اهل علم ماڻهو اسٽيج تي بيهي ڪوڙ هڻي. قصو ٻڌندا آهيو نه، مشهور قصو آ. پيران پير جو مريد مري ويو، ڌوٻي ڪپڙا ڌوئندو هوندو هو. انهي کي اچي پوريو. ڪانڌي موٽي آيا. هاڻ قبر ۾ ڪو اهڙو سسٽم به ڪونه هو جو ڀلا موبائل کڻي اتي رکي پوء جيڪو کڻي ٽيم تي، پراڻي ڳالهه آ، اڄڪلهه ته موبائل جو دور آ، ڀلا هڪڙي قبر ۾ کڻي موبائل ڇڏين، نيٽ جو سسٽم هجي، ٻيو وري موبائل پاسي ۾ کولي اصغر جهڙو ويهي، جيڪو ويهي ڏسي جيڪو لائيو پروگرام ته قبر ۾ ڪهڙو سوال جواب ٿو ٿئي. هي ڳالهه تمام پراڻي آ، جڏهن ته فونن جو سلسلو ئي ڪونه هو. پيران پير عبدالقادر جيلاني جو ڌوٻي مري ويو. وڏو مريد هو، ڪپڙا سائين جا ڌوئندو هو. قبر ۾ پورڻ کان بعد ۾ ڪانڌي موٽي آيا، منڪر نڪير آيا سوال ڪرڻ. منڪر نڪير سوال ٿا ڪن، من ربک؟ پيران پير جو ڌوٻي چوندو آ ته آئون پيران پير عبدالقادر جيلاني جو ڌوٻي آهيان. فرشتا پريشان. ائين باقاعدي جيئن اتان مون وٽ مووي موجود آ، موبائل ۾ موجود آ، مولوي صاحب تقريرون اڳي ته ڪيا ڪندا. اها تقرير مون شاهپور چاڪر واري مرحوم مولانا جي ٻڌي. محمد حنيف ملتاني، او هن وقت مفتي اٿو، مفتي محمد حنيف قريشي. ان جي تقرير حاليه هاڻي طور ۾ هن سال ۾ 2021 ۾ تقرير ساڳي ان ڪئي آهي. چئي ٿو آپ ڪيا سمجهتي هو پيران پير عبدالقادر جيلاني ڪي مريدون ڪو تم ني ڪيا وهابيو سمجها هي او پيران پير ڪي مريد ايسي هوتي هي پيران پير ڪي ڌوٻي سي جب ساري فرشتي سوال ڪرني آئي سوال ڪر رهي هون جو انداز به هوا تقرير جو. جب سوال کرنے والا آیا کہنے لگا من ربک، پیران پیر کے دھوبی نے کہا میں پیران پیر کا دھوبی ہوں۔ فرشتہ پریشان۔ وري ٻيو سوال ڪنهن ٻئي مون هن فرشتي چيو ڀلا تون پڇين مون کي جواب ئي ڪونه ٿو ڏي۔ معنيٰ فرشتا ايڏا ويچارا ڪمزور هئا جو ماٺ ڪري بيهي رهيا۔ ڊڄي ڊڄي ٻئي وري فرشتي سوال۔ دوسري فرشتي ني سوال ڪيا من نبيوڪ، تو اس ني ڪها تجهي معلوم نهين هي مين پيران پير ڪا ڌوبي هون۔ پريشان وري هن کي چيائين تو سوال وري سوال ڪري مت جواب ڏي، هي ڪهڙي فلم آ؟ پھر فرشتي ني سوال ڪيا ما۔ दीनुक तेरा क्या दीन है? उसने कहा मैंने कह दिया मैं पीरान पीर का धोबी हूँ, मुझसे सवाल न करो, मेरे पास यही जवाब है, इस जवाब के सिवा मेरे पास कोई बात नहीं है। मुझे सवालों के जवाब नहीं आते, मैं तो अनपढ़ हूँ, मैं तो पीरान पीर के कपड़े धोता था, मैं धोबी हूँ, मेरे पास यही जवाब है। फरिश्ते सारे परेशान हो गए, अल्लाह रब्बे करीम के पास चले गए। अल्लाह ये कौन सा बंदा आया है, सवालों के जवाब नहीं दे रहा। हम सवाल करते हैं तो हर सवाल के बाद में कहता है कि मैं पीरान पीर का मुरीद हूँ। जेको सवाल कयूं हाँ पीरान पीर जो मुरीद आहियां, अल्लाह जे बारे में पुछूं तो पीरान पीर जो मुरीद आहियां। अल्लाह हम अब क्या करे? अल्लाह ने हुक्म कर फरमाया, ओ फरिश्तों इसे छोड़ दो, ये मेरे पीरान पीर गौसे आज़म का मुरीद है, उसकी खिदमत करता था, कपड़े धोता था, आज इसे सवाल करो ये तो जन्नती है। सारे कहो सुभान अल्लाह। मजमे में थी कुकरिया थी वासी नारे रिसालत या रसूल अल्लाह। शर्म कोन आयो मौलवी खे हेॾो सारो स्टेज ते कूड़ है। ऐं तव्हां पुछो त क़बर में कंहिं पे नज़ारो ॾिठो? पीरान पीर जे मुरीद खां सुवाल बि कयूं। आवाम साईं तव्हांजी पीढ़ियूं माशाअल्लाह वॾा वॾी उमिरि जा माण्हू मौजूदु आहियो, कई पीढ़ियूं गुज़री वियूं, कंहिं ॻाल्हि कई त क़बर वारे जे अंदरि ही ख़बरूं हुयूं। सोच त रखी थो सघे, पर ईअं मौलवी साहिबु तक़रीर पियो करे गोया कि साम्हूं लाइव नक्शो ॾिसे पियो, फ़रिश्ता सुवाल कनि पिया, वरी अल्लाह ॾे वञनि पिया, वरी मोटी अचनि पिया, पर हिन जवाबु कोन ॾिनो। ओ ये सच्चे होते हैं मुर्शिद, इसका पीरान पीर का जो मुरीद है वो कामयाब और कामरान है, ऐसी कोई मुरीद ही नहीं मिलेगी। हद थी वई, कहर थी वियो। अल्लाह अकबर। ॿियो मौलवी गुल थो करे, हिंदुस्तान जो मौलवी आहे जेको पंहिंजी तक़रीर में चवंदो आहे पीरान पीर फौत हो गए। क्या हुआ? जब कब्र में दाखिल हुए, मुनकर नकीर आए, आते ही सवाल किया, सवाल करते कहने लगे मर रब्बुका। पीरान पीर ने कहा तमीज सीखो, फरिश्तन के छा थी तमीज सीखो। वीडियो क्लिप मोड मौजूद है, कंहिं दोस्त खे ज़रूरत पए मूंखे नंबर व्हाट्सएप ते ॾेई वञा, मोकिलींदोसांव। तव्हां ईअं सम्झो ही असांजे मथां अमानत आहे, अल्लाह जो घर आहे, हिते ॻाल्हि अहिड़ी न आहे करणी जेका ग़लति ॻाल्हि हुजे। बाक़ाइदे मौलवी ऐलान तौर पे जी। पीरा पीर ने कहा कि फरिश्तो तमीज़ सीखो, धमकाया डराया, फरिश्ता पीछे हट गया। ये कौन है? एक दूसरे से मशवरा करने लगे, इससे सवाल करते ही तो लड़ पड़ता है। ये ॻोठ में जीअं वॾेरा हूंदा नी, धक्का माण्हू ॾींदा, माना फरिश्ता एतिरा कमज़ोर आहिनि क्योंकि पीरान पीर क़बर में धक्का ॾिना। आख़िरकार कयूं त छा कयूं? साईं ग़लती हो गई है, भला कैसे हमसे गलती हो गया, माफ करना, पहले तारुफ कराओ। पीरा पीर ने कहा कि तुम्हें तमीज नहीं है, आते ही तुमने कहा मर रब्बुका मन नबियुका मा दीनुका, ये तमीज नहीं है, तुम्हें पहले तमीज सीखो फिर मुझसे सवाल आकर कब्र में करो। उते बि माना लाइव सिस्टम हलियो पियो, मौलवी ॾिठो पिए, पीरान पीर खां सवाल पियो थियो, नौज़ुबिल्लाह मिन्हा। कई सौ साल गुज़री वियो पीर साहिब, पीरान पीर रहमतुल्लाह अलैह अल्लाह जो बुज़ुर्ग हो, उन जैसी शान में गुस्साखी न कंदासीं। नेक इंसान हो तो हित परस्त हो। ऐं मज़े वारी ॻाल्हि आहे, पीरान पीर पीर अब्दुल कादिर जीलानी तव्हांखे मुबारक हुजे, तव्हांजे अक़ीदे जो आलुल हदीस हो, गुनियत तालिबीन खोले ॾिसो, निमाज़ अव्हां वारी, तरीक़ो अव्हां वारो, नमूनो अव्हां वारो, हुलियो अव्हां वारो। पीरान पीर रहमतुल्लाह अलैह इन्हनि खे कॾहिं बि कोन चयो त ग़ुलब कयो मुंहिंजे बारे में, पर मौलवीनि जो तव्हांखे ॿुधायां पियो जेको ग़ुलब कयो आहे, जेके कूड़ हयां आहिनि पंहिंजी तक़रीरुनि पंहिंजे स्टेज ते। अल्लाह अकबर। सवाल करण लगा, پيران پير ڀلا اسان کي تميز سيکاريو، ڪهڙي تميز آ؟ هي تميز اها آهي ته پهرين توهان کي جيئن اچڻو هو، آئون توهان جو مهمان ٿي ڪري آيو آهيان دنيا مان، قبر ۾ آئون آيو آهيان، سڀ کان پهرين توهان مون کي چيو آ السلام عليڪم ورحمة الله يا عبدالقادر جيلاني. هي پهرين مون کي سلام ڪيو، توهان سلام ڪيو ڪونه، اچن ٿا مغرب ڪي هي ڪو طريقو آ؟ چي معاف ڪرنا غلطي هو گئي. فرشتا معافي پيا وٺن قبر ۾، فرشتا معافيون وٺن ته پوء اسان کان سوال جواب ڪير ڪري؟ الله اڪبر. مذاق کي ڇڏي ڪري هي روئڻ جو مقام آ. ڪيتري حالت ٿي وئي آ. هي علماء سوء عالم ٿي ڪري، فاضل ٿي ڪري، اهل علم ٿي ڪري، هن پنهنجي لالچ ۾ اچي ڪري، پنهنجي مريدن کي وڍائڻ جي لاء، پنهنجي آواز کي چمڪائڻ جي لاء، پنهنجي پئسن ۽ دولت ڪمائڻ جي لاء، او پنهنجي جماعت ۾ سرخرو ٿيڻ جي لاء اسٽيج تي ويهي ڪوڙ هڻن ٿا. هي ٻڌو سچي صحابي جو واقعو، جنهن جي قبر جي لاء ڪهڙو معاملو ٿيو. حضرت سعد بن معاذ رضي الله تعالٰي عنه اصل قبيلي جو سردار آ. پهريون جا مناقب ڏسيو الله تعالٰي کيس ڪيڏو شان ڏنو آ، پر قبر ۾ سوال جواب کان بچي نه سگهيو. حضرت سعد رضي الله تعالٰي عنه اصل قبيلي جو سردار آ. جڏهن هن ايمان آندو آ، الله تعاليٰ ايڏو شان بيان ڪيو آ، فرمائي ان جي ڪري پوري قبيلي وارا ايڏا هن جا فرمانبردار آ، ساري جا سارا قبيلي وارا مسلمان ٿي ويا. ان کان بعد ۾ جنگي احزاب پاڻ زخمي ٿي پيا. زخمي ٿيڻ کان بعد ۾ دعا گهري، ڌڪ لڳو ٻانهن ۾ رت ڪونه پيو بيهي. يا الله! ايتري وقت تائين مون کي زنده رکجان. مستجيب الدعوات آ، جيڪا دعا گهري قبول ٿئي. هي صحابي رسول آ، سيدنا سعد رضي الله تعالٰي عنه دعا گهري آ، رت بند ٿي ويو آ ٻانهن مان. منهنجا الله! ايسين مون کي حياتي ڏجان، جيسين بني قريظه وارن کي سزا انهن جي نه ڏسان، ڇو جو رسول مڪرم جي هنن نافرماني ڪئي هئي. اسان مسلمانن سان اتحاد ڪري ڪري پوء پيغمبر عليه الصلوة والسلام سان هنن منافقي ڪئي هئي. منهنجا الله! جيسين انهن کي سزا نه اکين سان آئون ڏسان تيسين موت مون کي نه اچي. منهنجي الله دعا قبول ڪئي آ. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته سعد جو خيمو مسجد نبوي ۾ رکيو. تيمارداري ڪئي وئي. حضرت سعد جو رت بند ٿي ويو. زخمي حالت ۾ هن. بنو قريظه جا ماڻهو پڪڙجي اچي ويا اتي. الله اڪبر جو دعا گهري پاڻ ڪريم وٽ سعد فيصلو ڪندو ان جي حق ۾ ته ڇا ڪجي. فرمايو يا رسول الله جي مردن کي قتل ڪيو وڃي عورتن ۽ ٻارن کي ڇڏيو وڃي. فيصلو اهو ٿيو حضرت سعد جي دعا الله قبول ڪئي فيصلو به ٿي ويو. انهن جي رسوائي اکين سان ڏٺئي جن نبي ڪريم جي معاهدي کي ٽوڙيو هو، انهي حضرت وري ساڳيو ئي ٻانهن مان رت شروع ٿي ويو، ڇو جو دعا اوستائين گهريل هئي جيستائين فيصلو ٿئي، الله پاڪ دعا قبول ڪئي آ، رت شروع ٿي ويو آ، حضرت سعد رضي الله تعالٰي عنه انهي حال ۾ شهيد ٿي ويا. تڏهن پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو، الله سبحانه وتعالي ايڏو شان رکيو آ حضرت سعد رضي الله تعالٰي عنه جو، جيئن ئي سعد شهيد ٿيو آ، فرمايو الله جو عرش لڏي ويو آ، الله جو عرش جنبش ۾ اچي ويو آ، حضرت سعد رضي الله تعالٰي عنه جو جنازي کي کنيو ويو آ، صحابه ڪرام فرمايو يا رسول الله هي سعد جو جنازو ايڏو هلڪڙو آ، محسوس ئي ڪونه پيو ٿئي ته ڪو ماڻهو کي کڻي پيا وڃو. پاڻ ڪريمن فرمايو، ان ڪري جو سعد جي جنازي کي سڀ کان وڌيڪ فرشتا ڪلهو ڏئي پيا هلن، توهان کي وزن ئي محسوس نه ٿو ٿئي. الله جا فرشتا آسمان مان لٿا، حضرت سعد رضي الله تعالٰي جي جنازي کي کڻي پيا هلن قبرستان تائين. الله اڪبر قبر ۾ داخل ٿيڻ کان بعد ۾ پاڻ ڪريم صلي الله عليه وسلم غمزده حالت ۾ فرمايون دعا گهرو منهنجا ساٿيو منهنجا صحابيو دعا گهرو الله جا نبي ڪهڙي دعا گهرو هي حضرت سعد جي قبر آ پاڻ ڪريم فرمايون سعد جي قبر ٿورو ڀير ڪو ڏنو آ. معنيٰ قبر گڏجي وئي آ، سعد کي تڪليف ٿي آ، پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن دعا گهري آ ۽ دعا جي ڪري قبر کي الله ڪشادو ڪيو آ، صحابي رسول آ، قبر ۾ تڪليف ٿي اچي، ٻڌايو ته انهن ظالمن کان ته ڇا پيران پير يا وقت جو پير ڪيترو به ولي هجي ياد رکجو صحابي رسول کان مٿي ان جو درجو ڪونهي ڪو، انهن کي تڪليف اچي سگهي ٿي ته سوال جواب منڪر نڪير ڇو نه ڪندا؟ سوال پير کان به ٿيندو، سوال فقير کان به ٿيندو، سوال صحابي رسول کان به ٿئي ٿو جو هي سوال لازمي ٿيڻ ان کان بعد ۾ جيڪو ڪامياب ٿيو آ سو جنتي آ، جيڪو ناڪام ٿي ويو آ سو جهنمي آ. آخر ۾ عرض ڪندس ماشاء الله اسان جا شهسوار خطيب موجود آهن، عرض آئون ڪندو هوس آخر ۾ ته قبر جي عذاب کان بچجو. پاڻ ڪريم صلي الله عليه وسلم فرمايو، عذاب قبر کان بچڻ جي لاء ايمان وارؤ سورة الملڪ روزاني رات جو تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير سورة الملڪ کي پڙهي سمهندا ڪيو، الله سبحانه وتعالي توهان تي ايترو مهربان ٿيندو جو قبر ۾ سورة الملڪ توهان جو بچاء ڪندي. ٻيو حديث پاڪ ۾ ايندو آهي، منڪر نڪير ايندا آهن، جذباتي ٿي ڪري ان کي سزا ڏيندا جيئن ايندا آهن، الله جو قرآن سامهون اچي ويندو آهي ته هن کي تڪليف نه ڏيو، ڇو ته هي مون سان محبت ڪندو هو، توهان کي قبر ۾ به قرآن ڪم ڏيندو، اهي سورتون سڳوريون ڪم ڏيندو، رات جو سورة ملڪ پڙهي سمهندا ڪيو، قبر ۾ الله تعاليٰ توهان جي لاء آسانيون ڪندو، اتي نورانيت چمڪندي، او نماز توهان جي لاء قبر ۾ روشني ۽ نور هوندو، ان ڪري نماز ادا ڪندا ڪيو تاڪه توهان کي قبر ۾ فائدو ٿئي. پاڻ ڪريمن فرمايو ته قبر جو عذاب هوندو آهي، جنهن لاء پاڻ ڪريمن هڪ موقعي تي قبرستان مان گذرن پيا. پاڻ ڪريم سواري ڪيو خچر تي، خچر ٻڌڪيو، ٽهڪيو. جانور ته ٻڌن ٿا نه رڙيون چيخون، انسان ڪونه ٿا ٻڌن. پاڻ فرمايو ته جيڪڏهن قبر وارن کي سزا جيڪا ملي پئي گناهن جي ڪري ايڏيون دانهون ٿا ڪن، جيڪڏهن توهان مان ڪير ٻڌي ته قبر ۾ پنهنجا مردا دفن ڪرڻي ڇڏي ويو خوف ۾. پاڻ ڪريم صلي الله عليه وسلم صحابه گڏ. الله جا نبي هي جانور ڇو ٻهڪيو آ؟ ڇو ٽهيو آ؟ پاڻ ڪريم فرمايو ۾ قبر وارن جي ٻن قبرن جي درميان ۾ هڪڙي قبر هن پاسي آ ٻي هن پاسي آ، انهن قبرن مان دانهن جو آواز آ، انهن کي سزا ملي رهي آ، ان جانور جي ڪنن تي آواز آيو آ، انهن دانهن جي ڪري جانور ٿيا جيڪو آ سو ٽپ نڪري ويا آهن، جانور خوف ۾ هيڏانهن هوڏانهن ڀڄڻ لڳو آ. پر پاڻ ڪريم فرمايو ته انهن منجهان وڏا ڏوهه هنن جا ڪونه ها، نه ڪو قتل ٻڌايائون، نه ڪو بدڪاري ٻڌايائون، نه ظلم وڏو ٻڌايائون. پاڻ فرمايائون، هڪڙو اما الاول فيمشي بالنميمه، هڪڙو اهڙو هو ان قبر وارو جيڪو چغل خور هو. ماڻهن کي وڙهائيندو هو. هتان جي ڳالهه هتان، هتان جي ڳالهه هتان. هي ماڻهو وڙهندا ها، هي خوش ٿيندو هو، هي ٺرندو پيو هو ته ٺهي ٻين کي وڙهائڻو آ، ڇو جو شيطان وارو ڪم هن ڪيو آ. شيطان سڀ کان وڌيڪ وڙهائيندو آ ۽ ان کان وڌيڪ خوش ٿيندو آ، پر جي شيطان هڪڙي کي تاج پارائيندو آهي، شام جو ويهي باقاعدي ميٽنگ ڪندو آ شيطان ته ڏسان ته ڪير ميدان ماري آيو آ. ڪو چوندو ديارن کي مون بدڪاري ڪرائي. چوندو هو، مون هن کي زنا ڪرائي ڪرائي جي ڪجهه ڪونه ڪئي. هن کان مون چوري ڪرائي جي تو به ڪجهه ڪونه ڪيو. هن کي هڪ ٻئي کي لٺيون هڻائڻ ڪجهه ڪونه ڪئي. جي تو ڇا ڪيو؟ پوء هڪڙو چوندو آهي ته مون اهڙو نمونو ڪيو، زال مڙسن کي پاڻ ۾ وڙهائي ٺانگا ڪري ڇڏيم. زال کي جواب ڏيئي ڇڏيائين، چيائين، واهه ڙي واهه، جوان تون آهين، هلي آ تاج تنهنجي مٿي تي رکان. اڄڪلهه عورتون اڌڙيون ڀينرون ان پنهنجو خيال ڪيو قبر جي عذاب کان ڊڄو. اڄڪلهه ڳوٺن راڄن ۾ معمولي توهان کي الزام ڏسڻ پيو اچي ڏٺو ڪجهه ڪونه ڪو منهنجي خيال ۾ ائين هوندو. پاڻ ڪريمن فرمايو ته ڪوڙي ڳالهه کي به توهان چئين ته هوندو تصديق ڪئين معنيٰ هو ته ڪوڙو آ پر هن ٻڌي ڪري ان کي ها ڪئي آ هي به ڪوڙو آ. اهو جيڪو آ سو چغلي هن تي چغلي هڻڻ هن تي الزام هڻڻ. زال مڙسن کي وڙهائڻ، ٻن ڀائرن کي وڙهائڻ، مٽن مائٽن کي وڙهائڻ، اهي جهيڙا ڪرڻ، يمشي بالنميمه، پاڻ ڪرڻ وارو هڪڙو ته قبر وارو. وارو هو، اهو چغل خور هو، الله تعالي ان کي عذاب ڏنو آهي، جو ان جي عذاب جي ڪري رڙين جي ڪري جانور ٽهي ٿو. اما الاخر جيڪو ٻيو هو، ان جي عادت اها هئي جو پيشاب کان پنهنجو پاڻ کي بچائيندو ڪونه هو. اڄ مسلمان پيشاب ڪري اٿي ٿو، ڪا خبر ڪانهي ڪا ٽپ ڏئي اٿي ٿو، پنهنجا ڪپڙا پليت، شلوار پليت، جسم پليت، اهي نوجوانن جي حالت آهي، پر مون وڏي عمر وارا بزرگ به ڏٺا، اهي به خيال ڪوندا آهن. منهنجا عزيزؤ! پاڻ ڪريمن فرمايو ته هن قبر واري جو ڏوهه وڏو ڪونهي ڪو، پر هي ڇا ڪندو هو جو پيشاب جي جسم کي لڳندو ڇنڊن جو خيال ڪونه ڪندو هو. اسين خيال ڪيون، پاڪائي جو خيال ڪيون ۽ اڪثر وري عادت ڏٺي اٿئون جنازي نماز ۾ ته نوٽ ڪجو اڄ ڳالهه منهنجي متان وسري وڃيو. جنازي نماز ۾ جنازي نماز جي لاء اڪثر ماڻهو ايندا آهن نه پوء ٽوال ڪلهي تي کڻيو ايندا آهن. ٽوال ڪلهي تي کڻي ايندا آهن انهن کي خبر آهي ته اسان جا ڪپڙا پاڪ هوندا ئي ڪونهن ڇو جو پيشاب مهل کڻن جيڪو آهي سو پاڻي يا ڪو جيڪو پٿر وغيره پاڪائي ڪن ڪندا ڪونهن پوء ٽوال ڪلهي تي کڻي ايندا آهن جنازو شروع ٿيندو آهي جلدي ڪندا ته شلوار لاهي ڪري گوڏ ٻڌي جنازي ۾ الله اڪبر تو گوڏ ٻڌي شلوار ته لاهي ڇڏي پر جيڪو جسم کي جيڪي قطرا لڳا انهن جو تون ڇا ڪندين؟ تنهن ڪري ياد رکجو جيڪو نمازي شخص آ ان جو جسم به پاڪ، ان جا ڪپڙا به پاڪ، ان جي دل به پاڪ، الله تبارڪ و تعالي ان کي پاڪائي سان هلائي ٿو، پر جيڪو نماز ڪونه ٿو پڙهي هو ڪيترا زور لائي ڇڏيندو پر پاڪ نه رهي سگهندو، ڇو جو نمازي کي خبر آ ته مون کي هي فرض مون پڙهيو آ وري مون کي ٻيو پڙهڻو آ، ٻئي کان مون کي ٽيون پڙهڻو آ، ٽئين کان پوء چوٿون پڙهڻو آ، چوٿين کان پوء پنجون فرض پڙهڻو آ، فرض پڙهڻ کان بعد رات جو سمهندو آ، پاڪائي سان سمهندو، بسترو پاڪ هوندو، ڪپڙو پاڪ هوندو، جسم پاڪ هوندو، ڇو جو سمهڻ مهل هن کي دعا به پڙهڻي آهي، اللهم باسمک اموت و احيا، سمهڻ مهل ۾ هن کي آيت الڪرسي به پڙهڻي آ، سمهڻ مهل ۾ هن کي درود به پڙهڻو آ، سمهڻ مهل هن کي الله جي وحدانيت جي اذڪار به ڪرڻا آهن، هي استغفار به ڪري سمهندو، هن جي سڄي رات جي عبادت ۾ گذرندي، تنهنڪري جو جسم پاڪ، بسترو پاڪ، کٽ پاڪ، ڪپڙا پاڪ، وري اٿندو آ ته فجر جي آذان ايندي آ، هليو ويندو آ نماز تي، ڪو ٽينشن ڪونه هوندو آ، ڇو جو پورو جسم هن جو پاڪ هوندو آ ته عزيزؤ! پنهنجي جسم کي پاڪ رکو، پنهنجي ڪپڙن کي پاڪ رکو، نمازي ٿي وڃو، ان شاء الله تعاليٰ توهان جو جسم به صاف سٿرو، توهان جو ڪپڙا به صاف سٿرا، توهان جي دل به صاف سٿري، فرمايو ته اهڙي حال ۾ وين پوء تنهنجي مطمئن قلب ٿي وئي، تنهنجي قبر به نرالي بهترين ٿيندي ته تنهنجو حشر به بهتر ٿيندو، فادخلي في عبادي وادخلي جنتي، اعلان ٿيندو هلي آ منهنجي ٻانهن ۾، هلي آ منهنجي نيڪ ٻانهن ۾ منهنجي جنت ۾، سبحان ربک رب العزة عما يصفون وسلام المرسلين والحمد لله رب العالمين.